خبر شامل کرتے ہیں پسنی سے۔ ہمارے نمائندہ ریحان بزنجو سے۔ پسنی اور کیلانچ میں منشیات کی روک تھام کے لیے پولیس کی نفری میں اضافہ کیا جائے۔ اینٹی نارکوٹکس فورس اور ایکسائز منشیات کے تدارک کے لیے عملی طور پر کام کریں۔ وائس چیئرمین فہیم جوہر کی سربراہی میں منعقدہ اجلاس میں کونسلران کا مطالبہ۔ پسنی اور کلانچ میں منشیات کے روز بروز اضافے سے علاقہ مکینوں میں تشویش پائی جاتی ہے۔ منشیات کی روک تھام اور ڈرگ سینٹر کے قیام اور نوجوان نسل کو منشیات جیسی لعنت سے دور رکھنے کے لیے میونسپل کمیٹی پسنی کے وائس چیئرمین فہیم جوہر کی سربراہی میں ایک اجلاس طلب کیا گیا۔ اجلاس میں کونسلر امان جمعہ، ندیم ایوب، کوہدہ عبدالغفور، عزیز اسماعیل، محمد جدگال، پولیس کے تفتیشی آفیسر ظہیر گرمکانی، ہیڈ محرر شاہد فقیر، جبکہ معتبرین شہر میں ملا نور بخش، حاجی حامد، عنایت بلوچ، حکیم بلوچ، نبی بخش اور دیگر شامل تھے۔ اجلاس میں شامل کونسلران اور معتبرین نے شرکت کی۔ اس سلسلے میں بتایا گیا کہ اگر کوئی ایک مخیر شخص اگر 1 لاکھ روپے کی ادویات خرید کر ڈرگ سینٹر کو دے تو اس سے 15 نشئی افراد کا علاج ہو سکے گا۔ اجلاس میں پسنی کے مخیر حضرات سے اپیل کی گئی کہ وہ ڈرگ سینٹر کے قیام کے لیے تعاون کریں۔ جی، ما سجیں کونسلر و ما انتظامیہ، ذمہ داریں مردم لوٹتگاں، یک پروگرامے اٹل داتگ ہمے منشیات بارے۔ ابھی منشیات سرا مارا باز کار کنگی کہ مئے علاقہ انچو اے لت توکا کپتا، گونڈ گونڈیں نوجوان، گونڈ گونڈیں چوک اے لت توکا مبتلا ہیں۔ نی ما ہمشی کوشش کنگا، ما یک میٹنگ ارینج کتا کہ یک سینٹرے جوڑ کنیں۔ تو مرچی بالخصوص ہرچی کہ مئے وائس چیئرمین ہیں، باقی کونسلران، دگہ ذمہ داریں مردم ٹاؤن کمیٹی ءَ اتکگاں اور آفیشلی منشیات ءِ روک تھام ءِ واسطہ، منشیات یعنی مسئلہ مسائل بازاں، لیکن درساں چہ اہمیں سیریس تریں مسئلہ ہمش ہیں۔ اور اے مسئلہ ءِ توکا ہرچی کہ منشیات ءِ کنٹرول کنوکیں، روک تھام کنوکیں ادارہ درست یک جاگہ بہ باں اور پوریں پبلک اور پوریں ذمہ دار یک جاگہ بہ باں اور اے مسئلہ ءِ سرا بالکل سیریس بہ باں اور اے مسئلہ ءِ سرا کہ استیں کار بکناں اور تاکہ اے نسل کشی اور اے تباہ کاری جو استیں، بند کنگ بہ بی۔ باید کہ منشیات بند بہ بیت، منشیات توکا یعنی پولیس، ایکسائز اور نارکوٹکس فورس باید کہ ہمت بکنی، منشیات بند بکنت، مردم نسل کشی بیگیں، مردم سجیں منشیات توکا روگا، باز خرابیں عادت یعنی کہ اور کلانچ توکا بھی منشیات بہا بیگیں اور قوم بھی یعنی مردم بھی یعنی قوم یعنی انتظامیہ گوما ساتھ میں اچھے چیزیں خرابات خرابی گندا یا اطلاع بھی دینت۔ مرچی مئے میونسپل کمیٹی ءِ تمام کونسلر اور علاقہ ءِ متبرین آتکگ، مئے یک نشستے بوتا منشیات ءِ حوالہ ءَ۔ تو ایشی ءِ روک تھام ءِ واسطہ تو مطلب انتظامیہ نیما چہ ظہیر صاحب بھی آتکا تو مئے میٹنگ بوتا کہ ما منشیات ءَ یک لیولے تک بداریں تو منشیات ءِ وجہ چہ مئے کسانیں کسانیں نونہال تو آ منشیات ءِ نیما روگا۔ تو ایشی ءِ واسطہ زی پیری بھی مئے یک میٹنگے بوتا کہ ما پسنی ءَ یک ڈرگ سینٹرے پچ بکنیں تو آئی ءَ چہ ہمیشانی علاج بہ بی، جبکہ منشیات ءِ کشوک نہ بی تو آئی ءِ زوروک ہم نہ بی۔ تو اے حوالے ءَ ڈاکٹر قیصر صاحب، دو روچ ساری تو ڈاکٹر قیصر صاحب ءَ گوں رابطہ بوتا تو انشاءاللہ ادا یک لوکل گورنمنٹ ءِ جاگہ ہستے، فی الحال تو ڈرگ سینٹرے بنگا یا نوں بارے 2 سال ءِ توکا تیار بی۔ آئی کمو ٹائم لگی۔ فی الحال ما اے عمل ءِ واسطہ فی الحال مارا یک جاگہے دیگ بہ بی تاکہ ما پسنی ءِ توکا یک ڈرگ سینٹرے پچ بکنیں تو آئی ءَ چہ ما وتی کار ءَ دیما بہ بریں۔